Ya Mustafa, Ya Mustafa, Ya Mustafa, Ya Mustafa, Ya Mustafa. وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے عبد تو تا احد فرش تو عرش تئی عبد تو تا احد فرش تو عرش تئی راہ بنایا گیا مصطفیٰ واسطے وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے خوشبو باد سبا نام جیندہ ہسی ہے بہشت بری نام جیندہ ہسی ہے بہشت بری باغ لایا گیا مصطفیٰ واسطے وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے اپنے قسمہ کی تے جلوائے دور ہے نور ہی نور ہے جلوائے دور ہے نور ہی نور ہے اتھ وسایا گیا مصطفیٰ واسطے وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے سبب ہے غلط اسم اللہ فقط بے سبب ہے غلط اسم اللہ فقط ہے صدایا گیا مصطفیٰ واسطے وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ
Mustafa vaste. Log puch den jada das hai Quran kya bhej salwat main aankh da wala Mustafa Mustafa ayata وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے رات میرا آج کون صرف پردے پیچھوں کچھ علایا گیا مصطفیٰ واسطے وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے نات دے جذبے وچ سینے پل دے گئے دل وچوں مصر گوہر نکل دے گئے دیوا جگ دا پیا ایویں لگ مصطفیٰ واسطے وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے وجہ تخلیق کون و مکان ہے نبی کن علایا گیا مصطفیٰ واسطے